እሱ ይሳሳታል አይሳሳት እስቲ አንዴ ሁላችሁ አንተ ትክክል ነህ በል ነው ማዘናቸውን መካፈል ከእናንተ ጋር ያላለማቸውን ያላወጡ ያላስቀበሩ ሄዳችሁ እንደኛም ባንም ሄዳችሁ አጽናኑ አይዟችሁ በሉልን ተብለን የመጣ ነው እና ከሆሳና ነው ተነስተን የመጣ ነው አይዟችሁ እግዚአብሔር መልካም እሱ አይሳሳት እናም የተላክነው ደግሞ ያው ባጎታችን አዘን እጅግ አዝነናል ብለው ከታይሳ ከተሾመ ከማርታ ከተስፋዬ ከጸጋነሽ ከዳኖ ከሌሌ ሬቦ ከገነት ከምረት ከገነት እንዲሁም ካዳነ ከብራኑ ከጥሩነሽ ከራሄል ከእልፍነሽ ከማዶ ከደሌቤ ከሎሊሶ ከጎዴ ከአዳ ከትግስት ከአሚሴ እንዲሁም ካየለች ከመሰረት አለሙ ከምረት እንዲሁም ደግሞ የምረት እንትን የሆነው ማስተር የሚባል የሷ የሐለቃዋ የሆነው እሱም ጭምር ነው አይዟችሁ ብሎ መልእክቱን የላከው እናም እግዚአብሔር ሁሌም መልካም ነው አይሳሳትም ባጎታችን አዘን እጅግ አዝነናል ይሄ ነገር በቤተሰቦቻችን ዳግም እንዳይደገም አባቶች እናቶች እባካችሁ ይሄንን ነገር ገስጹ ያገር ሽማግሌዎች መርቁ ዳግም እኛ ቤት ሐዘን እንዳይከሰት እባካችሁ ሁላችሁ መርቁ አይዟችሁ እኛም በጣም ተሰብረናል እጅግ በጣም ተጎድተናል ይሄንን ማመን አልቻልንም እስከዛሬ ድረስ ነገር ግን እግዚአብሔር መልካም ነው እሱ አይሳሳትም አይዞን እግዚአብሔር ያመጣብንን ነገር በዚህ ይለፍና ዳግም እንዳይመጣ ወደ ቤታችን ዳግም እንዳይከሰት እናቶች አባቶች እባካችሁ መርቁ እኛም በሰላም ወደ ሀገራችን እንድንገባ ይሄ ነገር እንዳይፈጠር መርቁ ሲሉ ደግሞ መልእክታቸውን ልከዋል አይዟችሁ በርቱ እንደተባለውም አባቶች እናቶች ማልቀስ ሳይሆን የሚበጀው እዛ ላይቱን ደግሞ መጸለይ ነው እጃችሁን አንስታችሁ ዳግም እንዳይከሰት ለሁሉም መርቋቸው ጸልዩላቸው እሱ ነው የሚሻለውና ጌታ መልካም ነው በነገሮች ሁሉ መልካም ነው እንጸልይ አንተ ጠብቃቸው እኛም ለማጽናናት እዚህ ድረስ መጥተናል በቻልነው አቅም አጽናንተን እንድንወጣ ሞገስን በእኛ ላይ አሳድር አባቴ ሆይ በፕሮግራማችን መሃል አንተ ተገኝ በቃላችን መሃል አንተ ተገኝ በዝማሬያችን መሃል አንተ ተገኝ በቻልነው መጠን አጽናንተን እንድንወጣ ኃይልን ዋይን መሩን እንቆሌ ዋይን ደምቦ መሩ ወንዶቻነ ሙንደነ ዋገላቶማን አንጊማ ዋኪ ሎምዶናለ ሁሉ ቢመን ማን አንጊማ ለካ ዋኪ ሎምዶናለ ዩተነን ደናማን ማክመራ ሁሉ ይሆንታ ከማን አንም ሳማሚ ወሞታ ከማን አንጊማ ለካ ዋይን ባከቻ ለማታ ኦዲን ሄይሶሪ ለማታ ያውኒ አማዱዲ ዋንም ቢኪናዲስ ወንጮም ከበየን መጽሐፍ ቅዱስን ኪደቴ ወሰያስ መጽሐፍ 45 4 ጀመራ مشبيت دمنه وامت يسير بداكوان يونبغان أما نتي تورو فيو بساتيو أتفرا يلان زابير كان منال أتفرا أتفر منا أتفرا أتنجت منا أتل أيون إندا تنجتو مكتا كم بيسن كيشلا كم بيسن ما كاكوتي باديتا كوتي إيدي مانو كولي ماتا مكتو بيسن دمكا كيشلو بيسن بداتو مانشتيو إبيكين بداكو مانيكا كم سلوا ملايون وكل عندي مالكا واي لماتا إيد ملايو وين لماتا بدون مسين ملايا سيد لماتا إبيكين متعافى قدرتي ولا بمي تمامنا لنا كتلاتج من هذا القانون أستينا لونان أنا تنجي سم كيس ما يسومو أسي سومو أنا كيس توبس غوغو لتوبس بتلاقي نيولن وما تجسين وراك كوريوك وما تجين وراك كوريوك باتيلي كرام ماموان بقومي كرام ماموان لو بكتان تفرح أتنجت منا أتوارد منا يسوع كيتقال لنك ملايكة كم سنك نقول وملايون مساك يا كريستوس المساوكا أبراهام مسوات السجاد وينشينسا كوردونا مدامر أبراهام كيلتيكو أبراهام كيلتيكو بدتي ونقول لنك مالك بدومو يون لبدومي من نداو كل بدومو يون إبيكين أبراهام الواد بدتي أنكين أدراك أنكين أدلا أنكين مريشو كين ملايو هاليلويا زابير ببيتاش تلاقي قلباتي هنا زابير سب ودي أملاكي من تمنسو ودي أملاكي بدكمو بسألو تأبيكو زيوي نورمانش إدكي من كل أمين الله واي نورمانشو دانو لوم واي نمرن آمين إبيكين واكين نقولين كده تيويوك يسوع سمعونا آمين برس زابير ببيتاش تلاقي الله آمين أتفرو أتنجتو أتواردم زابير أيواردم زابير آمين برس يمتنو على ما يسوع على هذه سموتكو كاتو أترانتو أنكايوكو آمين الله يبكي واكاوني بالله كتيرونا الرجاشو زابير نو تباكاشو زابير نو ممكاشو زابير يوا لوم
لوبكين مري أتي مري باسيمي أرامي تلكين غلطاين متفور مسكي كده اللامو أبرام قبيد أفوستاتو كمان نروا قطي مبداواري قطي مسومن الشامينون قطي مامينونا أنقدامو من جينا سومو باتين باتموين الساقومو وأقول له دبل لهم ماني باتيني مكرين لهم ميو كلا سوتيان بركة كنيسو يبكيني والو بكين مري ሁሌ መልካም አምላክ ነው ሲወርቅ ማስተኛል እግዚአብሔር ምሕረቱ በኔ ላይ ነው አለ የእግዚአብሔር ምሕረት በእናንተ ላይ ነው የእግዚአብሔር ምሕረት በእኛ ላይ ነው ምሕረት እንደምትመላለሱ ጌታ ይርዳችሁ አሜን እግዚአብሔር ያጽናናችሁ ሎምኪን ማሪ አቲ ማሪ ማስየም አራምት ልክን ገለታ ከማንም ጠንማ ያቂማት ኮለሴ ያቱ ፕሮግራሙ እንደነዋክ ያን ብትቃም ሁሌ ሙጭኪኒ ተመስም ደስም ይባረክ አገኘነው በታላቅ መከራ ረድኤታችን ስም ይባረክ ሃሌሉያ ሎምኪን ማሪ ማስየም ኢየሱስ ስም አሜን بركته دنيا وسيلة إلا تنام إلا كني فيرونا أكا فيرونا إلا فيله بركتك إن كمان نسم بيسكو وشيته كريستوس وشيته سنا يسوع وشيته سنا هي له روله أوسو سافكا ني بينو بل تيستكاز وايسك تيستكام بل إير ماس نامون أو ماس كنن لقوا ما في هي له باركيك يوني شيطان مقصو كانير كبا ديراش دبالوي ديراش مويسوي يعني كبا يدكاروكوكي أرشينا يواندا واينا مانسيري إساكور أو في كان نوندي كبا يوفوك يونا شيكي سيريونا هذه جايلم هذه كاريمون إتا هرارو وايسونا يعني كبا آني هذه سمين يكا كون إتينا بيسو شيطان بيونا يعني كبا ويروم رو هندي كاب مبسوكوك أدك شوك أرمنشو هندم هذه مبسونيش هذه يلبات يوكو بيت يا كربكوك كاب مبسو شيطان كميناجي وايسونا يعني كمان كبا يسوع ماسيونا سهروي أمي واحد كابيتو نيابايو اللي ساكو اللي سكوا كشمو يسوس قطسنا إلا جين من مسؤول يسوس كريستوس شمو يكواني شمو يكونا وجه روبي يندي شنو كريستوس جابي عجسون كلهم من نامي أمور يسوس هرا سادسون كباكا كمان قلت سكينة دكوا سكرما دكوا تفوقو كنوام يسوس كريستوس ولي تكوبي يدي شنو مدما أولنا كنوي سومنا كنوي سكريونا كنوي هيبيونا ولتشافي حسن تكم شمو يسونا يسوس إلا جي براغانا وانا أبراما بياسا موسى دسوكس يسوس كنو دسونا موندي شو كريستوس ماسونا إبيو ديو أوسون نا يسوس كريستوس إتوبنم كامباتا كسوه ولا بايا مانغسان دايا زاكواني دسوبيو ندي شنو يسوس كيرونا دسول ندي شنو يسوس كيرونا على زاكوس ندي شبليران شدين لوم بيدين يسوس غروا ليرا مكام سودان وايسونا نيني غاتوكو كريستوس ماسونا إتو
maram kollu ndannem hibba mannion kiamudollen edama luundim kiolu wane elu undin sen wa barara higison wangela madama ultotundam afamon nes kabaznan nama nes ushet sama goddina entamo إيمان نوربات هندم إتمون إتو إيمان مرامي عنه شيء كأول له أمكويم كريستوسي مكره أموسيم أجاعون واهيبيون بيتشا سيكو إيون يسفا بلوت تمرو يسفا بلوت እንደገና ጨምራችሁ በጌታ ተባርካችሁ አልባሉት እግዚአብሔር አብስቶ ይባርክ ሳተፈበ ሚን መላይካ ኪዳሎ ምስለ መላይካ ካውሪዮ መነ መላይካ ዋው ልኮ ደበታው ሰሲሳ ወዲም ደበታ እንቺ መላየስላ ከሳተፍ ስብኪን ኬስ ገለጥኖም ሎቡንድም ዙፋነ ኪኖ ዋከሱንጣም ከማንን ኢየሱስን ቆጥም ማር ዋከሱንጣም መተመነ አቤል ቃኤል ሹካንስ ሎበከት መንጥ ይገጌና አውሴና ከኡለን ሎበከት መንጥ ይግን ጉዳኮ ጆርማ ፈሲን kan wasagar katto wakesuntam wa kaultum masel wakesuntam mateyo masel wakesuntam yesem kidalla kamalatra no misel ኢየሱስ መተመለ ያዘለ ቋመታጽረና ጡም ዮናታ ጡም መዳዋት ታንስ ካውለኔ ከቡቸኔ ኪጡሚ ኪደናሞሚ ለለ እንዲቲ ዋሮበስ ጡም ከምን ዋክሱም አጎ ዋኬሱንጣም ያቱማንናን ቆጢ መስለ ዋኬሱንጣም ማሎም ለጉንደማት ያስተ ዋኬሱንጣም ኤሃንን መላያም ያኮ መንወስጥ ይገጓፈቸ በሮጀ ጉንዳም ዋኬሰገር ካተ ዋኬሱንጣም ኤክስቶ ቢኪን ገራት ኪን ማረ ይለጋስታም ኢየሱስ ስም አሜን ስማት የምትኖር Thank you.